یاد آ ڳئی، لڳے میں ݙیندا پیا، بھنیساں وی نا۔ چک مارو، زبان کٹو، چاقو کنے ولا بھنیساں۔ میں ݙیندا پیا میں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ توں چھوٹے مولوی۔ اللہ طاقت۔ چپ، چپ کر پاگل انسان۔ چپ کر پاگل، تے توں ونڄ ݙاݙے کنے۔ اچھا۔ سارے مولوی کنے جتنے ہیں۔ میں کیا سݨسی نا، چپ کر، بیان نہ کر پاگل انسان۔ ہاں۔ ݙاݙے کنے، نانے کنے، ݙاݙی کنے، نانی کنے، آل پاکستان دے مولوی کنے، ہمارا پتہ کرو بھئی، سوال ݙتے سید رجحان دا، ایندا جواب کیا ہے؟ جواب کیا ہے؟ سید ساکوں جواب سید نہیں ݙتا۔ نہیں ݙتا۔ سید ہے سمجھدار، ہے وی رجحان دا۔ اچھا۔ سید ہا چنڳا، چنڳا توں اگر نہ اللہ دا پیر نہ، ہک منٹ۔ سوال، توں جو میکوں سوال ݙیسیں، ہاں، میں جواب ڳولیساں۔ ہاں، ڳول۔ میں ڳولیساں۔ ڳول، ڳول، ٹھیک ہے، نہ بھنی والا، میں تیکوں ݙیساں جواب۔ توں میکوں ݙساویں، ٻئے کہیں کوں نہ ݙسیں۔ ٻئے نہ، میں مصلے تے ٻیٹھاں۔ ہاں، ٹھیک ہے، میں ڳولیساں۔ اچھا جی، سوال کیا ہے؟ ہک سوال، شہزادی۔ شہزادی۔ پھلیں دی کھاری چاتی ودی ہے۔ پھلیں دی کھاری۔ سعودیہ۔ ہک بندہ آکھے، کیویں ݙینی پئی؟ اچھا۔ او ٻہہ ڳئی ہے۔ تے آکھے، اے اتنے دے پھلیں دی کھاری ہے آکھے۔ اچھا جی۔ توں آکھے نہ ݙیساں تیکوں۔ اچھا۔ اوں نہیں تاں او ڳئے پیا گاہک۔ اولا سمندر ہے۔ او شہزادی سعودیہ ودی ہے۔ صحیح ہے۔ اللہ سئیں دے گھر دے وچ پھلیں دی کھاری چاتی ودی ہے۔ صحیح ہے۔ ہݨ حج کل عید ہے، کل سوال چنڳا۔ ہاں، سوال چنڳا۔ چپ بہ۔ ہک منٹ یار۔ چلو پھر ݙسو۔ کل عید ہے۔ کل عید ہے، ہݨ حج ہے۔ اچھا۔ جمعرات ہے، ہݨ سوال حج ہے، کل عید ہے۔ پھلیں دی کھاری چاتی ودی سعودیہ وچ۔ اچھا۔ تے ہک مولوی آکھے، بیٹی، اے پھلیں دی کھاری کیویں ݙیسیں؟ آکھے، میں چیندی پئی آں، تیکوں نہ ݙیساں، آکھے۔ مولوی کوں نہ ݙیساں۔ مولوی کوں نہ ݙیساں، آکھے، ٹھیک ہے، او ڳئے پیا۔ اچھا۔ سوال کیتی دے۔ ولا اے سمندر، اسمان کنے ٹچ ہے، بھاویں دھرتی کنے 50 فٹ، 30 فٹ۔ اچا۔ پاݨی اچا۔ جتنا ہے۔ سمندر ہے۔ سمندر ہے۔ سپیڈ اچ ہے، 580، کتنے فٹ ہے سپیڈ ہے۔ اچھا جی۔ سوا خدا دے، او پاݨی کھڑ ڳئے۔ ایویں کھڑ ڳئے، نہ ہلے نہ جلے۔ مار۔ ہاں۔ اچھا۔ وݙا اوکھا سوال ہے۔ جی ہاں، اوکھا سوال ہے، اوکھا پیراں پا ڳئے تاں۔ جی ہاں، گند پکڑ ویندا، ڳچی ہک بس چک ویندا، کپ دے، تروا کنے۔ اچھا جی۔ تروا چاتی ودا وات اچ۔ اچھا جی۔ وات اچ؟ ہاں جی ہاں، تروا چاتی ودا پاگل انسان۔ اتنا سمندر ہے، کیا ہوتا ڳالھ یار۔ اچھا جی۔ تساں میرا کیڑے مکوڑے ہو، مچھر ہو۔ بھاویں اسمان تاݨی ہے، بھاویں دھرتی کنے 50 فٹ پاݨی ہے، سپیڈ ہے۔ اچھا جی۔ اللہ دے طرفوں کھڑ ڳئے، بریک مار ڳئے، نہ پاݨی ہلے نہ جلے۔ اچھا۔ ہک جواب ݙیو اے۔ اچھا۔ ہاں۔ بھلے کیا شے ہے؟ ایندا جواب کیا ہے؟ اے جواب ایندا کیا ہے؟ تے شہزادی تاج محل دی ٻیٹھی ہے۔ سدھی ٻڈھی تھی ڳئی ہے، تلے لتھی ہے، شے اوندی ختم تھی ڳئی ہے نا۔ شے اوندی کیا تھی ڳئی ہے؟ ختم تھی ڳئی ہے۔ ختم تھی ڳئی ہے۔ 10، 15، 20 سال، 40، 45 سال دی شے کتے دی کتے شہزادی۔ صحیح ہے۔ تاج محل دی ٻیٹھی، او شہزادی ٻی آئی پھلیں والی، اے ٻی آئی۔ اچھا۔ اپݨا شے بکتا تلے لتھی ہے۔ تلے لتھی۔ اودا ٹائم ختم تھی ڳئی ہے۔ اودا ٹائم ختم تھی ڳئی ہے، بالکل۔ ختم۔ اے پاݨی سمندر اللہ دے طرفوں کھڑ ڳئے۔ صحیح ہے۔ اچھا، ہک شہزادی the time مک ڳئے، سینے کنے تلے لہہ آئی ہے۔ اچھا۔ ٻڈھی تھی ڳئی ہے، 100 سال دی، ہک صدی دی، 100 سال، ہک صدی۔ تلے لہہ آئی ہے۔ او پھلیں دی کھاری، مولوی کوں نہیں ݙتے۔ اے میکوں ترے جواب ݙیوݨا ہے۔ ایندا مطلب کیا ہے؟ نہ، جواب کیا ݙیوݨا ہے؟ ہاں، جواب ݙیوݨا ہے۔ ایندا مطلب کیا ہے؟ صحیح ہے۔ کیا وجہ ہے؟ کیا مسئلہ ہے؟ او شہزادی ہے، لتھی ہے، اے سمندر آلے رک ڳئے۔ اوندی 100 سال پوری۔ ہاں جی ہاں، او شہزادی پھلیں دی کھاری مولوی کوں نہیں ݙتا۔ ولا ودی شہزادی سعودیہ دے وچ، اللہ سئیں دے گھر دے وچ ودے۔ واہ۔ ابے میں تاں نہیں ݙیندی آکھے پھلیں۔ پھلیں دی کھاری میں نہیں ݙیندا۔ نہ ݙیساں۔ پاݨی ہک جا تے کھڑ ڳئے۔ کھڑ ڳئے۔ بھاویں اسمان تاݨی ہے، بھاویں 50 فٹ دھرتی کنے۔ اچھا۔ سوا خدا دے کہیں دی طاقت کینی۔ بھاویں مائیاں، بھاویں نبی ہے، بھاویں ݙاݙا آدم ہے، بھاویں لا طاقت۔ جواب تیکوں ݙیساں میں پنج ست ݙینھ بعد۔ چک مار، ہتھ کڈھ، سوݨی پا، پٹھا سدھا تھی، ݙو راتی، ست راتی چلہ کڈھ۔ اے سوال تیکوں پتہ وی نہیں، جے میں تیکوں ݙیساں، او پیر سئیں تیری جتی کتھاں پیر سئیں، پیر دا پیر۔ واہ۔ جتی تیری کتھاں پیر، تیری جتی کتھاں ہے؟ مسیت دے ٻاہر سی۔ ہک ڳالھ ہے۔ ہاں۔ میں جتی ہتھ لاسی۔ میں اوکھا پیر ہاں، اوکھا، اوکھا پیر۔ وݙا سوال ہی نہ میں۔ ݙیکھ توں حیران تھی ٻیٹھی۔ ݙیکھو بھیا، او شہزادی، اے پاݨی، اے ٻڈھی تھی تلے لتھی، اے تاں جواب ݙیو۔ میرا دماغ پاݨی رک ڳئے۔ پاݨی رک ڳئے، ٻچے جیویں نہیں، ٻچے جیویں نہیں، جی ہاں۔ پیر تیرے سوال، سوال ہن۔ دھک مار پیا، دھک۔ اے 1500 مولوی آوے، نہیں بݨیندے۔ حقیقت ہے، میں قسم نہ چاواں، میں پہلے آ کے ٻیٹھا مسیت اچ۔ سچا بندہ قسم نہیں چیندا۔ ہاں، مسیت۔ کوڑا ہے، کوئی 50 کوڑا چا کھڑے، اے تاں کوڑا۔ یار، ہݨ جیڑھے ٹائم دبئی والے مولوی، انہاں دے۔ جی ہاں۔ تو خوش ہو، پی چنڳا پی۔ ہاں۔ چنڳا اللہ دا ہے۔ تو تساں میکوں چنڳا سݙو، چنڳا نہ سݙو۔ میں انسان ہے کہ ہک گپ دا پتلا۔ ہاں، گپ، بالکل۔ کل ݙیکھسوں، کل متاں میکوں جواب لا آ ونڄے۔ تاکہ اللہ میرا گیا، محنت کر۔ نہ، نہ، واٹھا، واٹھا ذہین بندہ ہے، واٹھا۔ میں کیا واٹھا، کیا ہوندی واٹھا؟ واٹھا، یار، ایندا واٹھا ٹھیک ہے، واٹھا کیا ہے واٹھا؟ واٹھا نہ ہے۔ یار، نہ ہے، یار، تو، اچھا، واٹھا واہ، پیر سئیں، واہ، میں واہ۔ ملتان، رحیم یار، پشاور، یک دے فون مریساں۔ مار، توں مار۔ سئیں، واٹھا بالکل ذہین بندہ ہے۔ توں مار۔ واٹھا کیا ہے سئیں، او کیا پئے؟ او مار۔ پُڄ کیا نہ سڳدا نہیں۔ پتہ ہی، توں ایکوں لکھ، یار، پاݨی دا ہلا ݙے۔ تو پھر پی ݙتے۔ رجحان سید، نہ یا چھوڑ توں اللہ دا واسطے۔ بھئی رجحان سید لکھ چھوڑ تلے پڑھیا پی اردو وچ، دب چھوڑ آل پاکستان ݙیکھے۔ رجحان سید دے سوال اے کیتے نے، بھل ڳئی، یاد ہی نہیں ہو۔ جواب ݙے، کیا کہ؟ کیا کہ؟ چل آ، کیا کہ؟ چپ توں، چپ، چپ۔ ہک ݙسی بھائی، ہاں، یاد کر۔ شہزادی ہے۔ ہاں، چپ، چپ کر، توں نہ لا۔ بھائی، میں شہزادی ہے۔ ہاں۔ کھاری پھلیں دا چائی ودے۔ بچے جی نہیں، مدینے پاک وچ۔ ہاں، مدینے پاک وچ۔ ہک بندہ پُچھے۔ مولوی، ہاں، مولوی، او مولوی۔ یار، چپ کر۔ ٹھیک بندہ آکھ چلو۔ مدینہ پاک وچ بھئی ایندا کیا قیمت ہے، کتنے تے ݙیسو، او کہیں نہیں ݙسیا۔ اوندے بعد والا مولوی ہے، او آکھے مولوی کوں میں کہیں نہ ݙیساں۔ نہ ݙساں، تے انہیں نہیں، نہیں۔ او شہزادی پھل اڄاں کہیں کوں کہیں نہ ݙتا۔ ہک شہزادی ہے، او شاہی کیتے 100 سال دی عمر ہے، اُتے والا تلے لے آئے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوندے بعد والا پاݨی ہے، زمین کے آسمان سمندر ہے، پتہ نہیں 50 فٹ ہے، پتہ 30 فٹ ہے۔ پتہ کتنا ہے؟ بچے جی پاݨی ایویں، حسین کرتے کوئی یاد نہیں۔ او پاݨی ایویں جو کھڑ ڳئے، ایویں کھڑے۔ خدا، خدا کھڑے۔ ایندا جواب کیا ہے؟ بچے جی وے نہیں۔ مار دے چال آ ڳئی، پیڑھی ڳئی نہیں۔ نسلاں پہ قبری کہیں ݙاڑھے اٹھاوے نا۔ ہاں۔ مار دے پی توں لب ودا بچو، بچو۔ واہ، واہ۔